بروفيت بيان وتبرع مع راسك. صاحبك شد كونجي غادي تقول له هو بروفيت بيان تبرع مع راسك. جو مو سوي كونفورتابلومون انستالي، حيت نقول لك ديجا جبدت مع عظامي. جو مو سوي كونفورتابلومون انستالي. جيتي تورمونتي، هذه في الماضي يعني وكنت ديك الوقيته كنت مربج. جيتي تورمونتي سا فو ديغي، تتقال على شكل سؤال يعني اش بان لك نمشيو نزيدو نسافرو نمشيو نشربو شي قهيوه. سا فو ديغي اش بان لك. جيتي بري ا توت اباندوني، يعني بحيث نقولو كنت مستعد نسمح في الزمر كامل. J'étais prêt يعني في الماضي هادي. J'étais prêt à tout abandonner. Abandonner يعني نسمح في كل شيء. Abandonnement يعني التخلي. كال كونري، حيت نقولو ديجا وتمزريقة هادي يعني تصيدة تمزريقة. كال كونري. On n'y comprend plus rien. وما بقينا فاهمين والو. On n'y comprend plus rien. C'est dans nos gènes. يعني هادشي داخل في الجينات ديالنا، التكوين ديالنا. بحيث نقولوا بالدارجه المقابل ديالها هذا الشيء رضعناه مع الحليب، يعني المقابل ديالها. سي دون نو جين. سا نو بوفي با مارشي، لا ما غاديش تصدق، ما غاديش تصدق بحال هكا. سا نو بوفي با مارشي. تو نو نوز اوبليغا با، يعني بحيث نقولوا وما تنساناش، تتقال على شكل سؤال. تو نو نوز اوبليغا با، وما تنساناش. مي دير لاباس وما تنساناش. اون سو ليف توس، يلاه نوضو كاملين. اون سو ليف توس. اون بران كوا، شنو ناخدو شنو نشربو. اون بران كوا، اون بران كوا. جي اون بانيول دو اوف، هادي الهضره العاميه الفرنسيه. هي عندي حديده واعره. دو اوف هي واعره ناضيه. J'ai de l'argent à gogo. يعني عندي بوكو ديال العاقه، يعني عندي الفلوس بزاف، الفلوس عندي هم شتتا. J'ai de l'argent à gogo. gogo هي بزاف، à gogo هي بزاف. J'ai failli devenir fou. وكنت غادي نحماق، كنت غادي نتسطى. J'ai failli devenir fou. تنقولوا j'ai failli. J'ai sursauté. قفزت من بلاصتي. يعني بالفرح او بالخلعه. تنقولوا جي سور سوتي، قفزت من بلاصتي. جي يو بيتيي دو ما سور، هي بقات فيا اختي. جي يو بيتيي دو ما سور. جي راسومبلي مي زيكونومي، هي جمعت الحصيصه اللي كانت عندي. جي راسومبلي هي جمعت مي زيكونومي، يعني داكشي اللي وفرته. بحيث نقولوا ديجا الحصيصه ديالي، داك الفليسات ديالي جمعتهم. جي راسومبلي مي زيكونومي. تو نو ما با ليسي لو طون، ما خليتي لياش الوقت، زربتيني. تو نو ما با ليسي لو طون. إلا طون كون اوكازيون بور مو فيغي، يعني بحيث نقولوا تيتسنى هي الفرصه باش يجري عليا. هاتي تتقال في اطار العمل، تتكون مع صاحبك تتقول له لا ما خصنيش نغيب. Il attend qu'une occasion pour me virer. Le patron ديالي تيتسنى هي الفرصه pour me virer باش يجري عليا. Je vais tarder un peu ce matin. يعني غادي نتعطل شويه هذا الصباح. Je vais tarder un peu شويه un peu ce matin هذا الصباح. Merci du conseil. شي واحد عطاك واحد النصيحه غادي تقول له merci du conseil. شكرا بعدا على النصيحه. Le conseil هو النصيحه. Je ne risque pas grand chose. المعنى ديالها او المقابل ديالها هو انا ما خاسر والو. Je ne risque pas grand chose. اما يجينا نشرحوا الكلمه الكلمات وهو je ne risque pas grand chose، يعني انا ما غاديش نخاطر بشي حاجه كبيره. Ça me fera une distraction. هادشي غادي يفوج عليا. لا ديستراكسيون يعني شي حاجه بحال تنقولوا تتفوه تتلهى بها او هادي. يعني ça me fera une distraction. C'est quoi vos rêves à vous? C'est quoi vos rêves à vous? شنو هي الاحلام ديالك؟ Je prendrai un peu de vacances. J'imagine. وبالي نمشي ناخذ كونجي مع راسي. J'imagine هادشي اللي تيبان ليا.
J'imagine. هادشي اللي تيبان ليا. Je vais le bouffer tout entier. هادي الهضره العاميه الفرنسيه غادي ناكلو كامل. شي واحد تيكون به جوع تيقول Je vais le bouffer tout entier. حنا تنقولوها بالدارجه غادي ناكلها كامله. La bouffe هي الماكله. Tu ferais ça pour moi? غادي دير هادشي على ودي. Tu ferais ça pour moi? Je crois j'avais oublié ça. يمكن لا نسيت هادشي. أو تنظن أنني نسيت هادشي. J'avais oublié ça. Tu ne l'as jamais revu? سؤال. ما عاودتيش شفتيها؟ Tu ne l'as jamais revu? On a dîné ensemble. تعشينا مجموعين. On a dîné ensemble. Pourquoi ça? وعلاش هادشي؟ Pourquoi ça? Tu lui fais la surprise. بحيث نقولو غفلتيه أو درتي ليه واحد المفاجأة. Tu lui fais la surprise. C'est moi qui cuisine. أنا اللي سنطيب. C'est moi qui cuisine. On appelle ça le vol par ruse. هادشي سميتو تشفرت بالحيلة. On appelle ça le vol تشفرت par ruse. يعني بالحيلة. La ruse وهي الحيلة. Vous avez raison, ça ne colle pas. عندك الصح. Vous avez raison. Ça ne colle pas. يعني هادشي ما تيدخلش للراس. هادشي ما تي يعني جينا حرفيا غادي نقولوا هادشي ما تيلصقش في الراس. المعنى هو هادشي ما تيدخلش للراس. Vous avez raison. Ça ne colle pas. On ne sait pas ce que l'avenir nous réserve. ما عرفناش. On ne sait pas. ما عرفناش. Ce que l'avenir يعني المستقبل. Ce que l'avenir nous réserve. شنو مخبي لينا. Nous réserve هي شنو مخبي لينا. Moi personnellement, je m'en fous. Moi personnellement, يعني أنا شخصيا. Moi personnellement. Je m'en fous, ما عندي سوق في هادشي. ما تنتسوقش لهادشي. Je m'en fous. On le sait bien. هادشي تنعرفوه مزيان. On le sait bien. Les sodas, c'est tellement sucré. Limonada, حلوه بزاف. C'est tellement sucré. J'aurais dû prendre un jus de fruits. كان عليا. يعني الماضي. كان عليا. J'aurais dû prendre. كان عليا ناخد. Un jus de fruits. عصير ديال الفواكه. J'aurais dû prendre un jus de fruits. Ça va la surprendre. هادشي غادي يدهشرها. إذا كانت هادي في الفيمينا. أما الماسكولين غادي نقولو Ça va le surprendre. هادشي غادي يدهشرو. Ça va la surprendre. غادي يدهشرها. Promis. غادي تتقال ملي تجي تسالي الهضرة تقول صافي اتفقنا. كلمة ديال الرجال. Promis. يعني تتوعدني. Promis. Ça marche à tous les coups. بحيث نقولو ديجا فيما ضربنا القرع يسيل دمو. يعني يعني كيما درنا غادي تنجح. أو كيما درنا غادي تصدق. Ça marche à tous les coups. Ça marche à tous les coups. Ça dépend. على حساب. Ça dépend. على حساب. Je vais être franche avec toi. شوف غادي نكون صريح معاك. Je vais être franche avec toi. Je suis resté bloqué. بقيت مبلوكي. Je suis resté bloqué. Ça parle de quoi? علاش يهضر؟ أو علاش تهضر؟ مثلا هذا الفيلم Ça parle de quoi? علاش يهضر؟ Je vais voir ce que je peux faire. أنا غادي نشوف شنو نقدر ندير. Je vais voir. أنا غادي نشوف ce que je peux. شنو نقدر. Ce que je peux. شنو نقدر faire ندير. Tu ne m'as rien dit. Tu ne m'as rien dit. ما قلتي ليا والو. Tu ne m'as pas envoyé. ما صيفطتيش ليا. مثلا لي دوكيومون ولا شي فيشيي ولا شي حاجة. Tu ne m'as pas envoyé. Tu ne m'as pas appelé. Ma dawartish liya. Ma tassaltish biya b'téléphone. Tu ne m'as pas appelé. Tu ne m'as pas répondu.
ما جاوبتينيش، تنتسنى الجواب. Tu ne m'as pas répondu. Je te préviens, je n'ai pas beaucoup de temps. شوف, je te préviens. يعني أنا تنعلمك بحيث نقول ديجا شوف راه ما عنديش بزاف ديال الوقت. Je te préviens, je n'ai pas beaucoup de temps. On ne les a jamais revus. يعني هذه في البلوريال ما عاودناش شفناهم. On ne les a jamais revus. J'ai posé ça sur la table. حطيت هادشي في الطابلة. J'ai posé ça sur la table.